ربع عركي كلتا معلت أدري كلتا معلت أدري ما كم كلتا نحمني تي قط جمل تقط جمل ماني تقط جمل وحنا اللي قالوا قط جمل ساعات حموشنا نقو يجيب كفيت مولو ما حد زعبان بزعبان سواق زارب دوحل سبعي تايق ومشتي ماني مو أنكسن عطا كحلا إيدي قلد بارا عاد بعرا يتعلم لي كان يا كحلا إيدي قلد بلولو عاد بعرا يبزعد وعطا زي كلتا معلتينا عدد نبوم كريم من هذا كلا وات مان يعني تقم عن السوق بقى بدل من فيلم ساعات وكن هذه نن أبدي ونن هنقول فينا أنا سبق أنا عام مالت عندي خم إلى يوم بوجه حوي حجي اسم كاني لهم أوكي تجبت يوم تو عبز خلت معلتي كنت بيمينا يلوني تود نن أبدي تاني عسوم نميل بس حبينا نميل سحاب ماني خميل ماني خميل أي وجع نعم سمعنا أزاير بنا با حتى ربعكي أبز غلطة معلتي تجبت يكون أنا متسي نعوم كل بالمالت ولا 100 عام صفات دكزا راسعد باندي راجركم دالو مونكم جفتي دكزا دقالات قعقعت راسع غزا كنت عاصخن اعتبلا اسكدي واحد لك شورم تاع وجهه يتصرفوا قديكم انكم ولا قحب بالله نبلا عاد غزب وجعك يقدفوا متصرف حاجه يملكتكم قديكم لك اعلنا دمصنا غزب وجعك حسب داغورو مسي ابدي حسب وجه بفلايتي ادرس ديم غزو ميتسكيت ولاني من ميتغبر قبل عرنو حيتصرف عنغرفو وجعك سقوم نسوم ابتر في غزيهم يمدزاربو دلو ملو معلتي انت تقبر وعيل كان نسوم قدام ما يكون ملو ليتي بقى خزاربو كثر دقصوص خا ابتر في غزي خا اسرح كتسرح لخا زقدسكا بروغراماتكا ابتر غزي خا انت تسرح لخا نهزبخا انت عينت قبره ملستو مع سلوم دي صباح دحر صباح بزي قدس ابتا توديات لا تباهلا ساعات اوانن ترنيف كان حزب تحبرلو ساعات اوانن غزين حزب يصبلو اوكي جود حزب حتى مسؤولي اوكي نحزب خان نصرو مبرهي بمولو لو معنت خون دغبو قال خفال نايتي بارت نايت حجز تغيرلو صباحون ساعه 8 تخقصلي صباح ساعه 8 مصيام انت تخاتاتلو صبق اي تخاتاتلو كا اقدس يكون الناس تزارب سبكت ملسلو معاسي خاتي حزب دصبي كالوس حزب دصبي كالو سرح كتسرح مون خمسه ايماجين كل غزي ميلي عادي انتي حزب سومكو نغرك نشلي حسب ربح وين عودانو سومو صني حيت زربا نسوم مليس كالوم اي مليس كالوم تمصو لوط زبحال ነገር የለን እሱም ከምዝራብ አይعرفون كزاربو طرحም دخول رديخاني كزاربو طرحم دخول اندحر ابتناي محجاز إذن كحوجسو عقم هالليون كوين خا انتاي كنجبر لنا انتاي كنجبر يبلنا انتاي دترفولو انتاي كنحجزوكم يلوم إذن كحوجسي يدقوا وجسين عيني بيني كزاربو أنا حمش واي واتيوم جن واي زيت يا مغنياتو حاسة ميلي نقرك حاسة ميلي مغنياتو ميلي حاسة تنا نحن أقول جارك نعاقي نعاق ما تيوم تزارب خدولو حاسة خادم بنا بدلوس رسول زبالالو كلاتنا جزانا خفتنا سقطها يوم كنت تقم تردي كله أنا جزا خفت حرق جزا خفت روبيل جزا كله تيم دوات شاول جزا خفت أو خيرهم دهم ديول لنا أنا قصت اليوم دهم قبت ما زمتي كما يجركم تاجركم بيلهم نعاقي قبل كل مالتي نسخة ماني خمت رأيت اليوم تام قبل خمسة إلى حليفهم توقع مطرف سرعة تقوليها سام خلد دور والو كانوا لحنتي إلى مالتي نابا خمت يوم كنت عقدت أن أخذوا جن خمسي حسا خدم بنا بدلوس رسول بك عزيات رئيس لدهم كيومين كانوا لحنتي كنت مثلا أن يتصادف كي تاي خاونا فيلم نابا خمت يوم خمسي لهم نعاقي خمس دول خمس لهم مالتي لازم بعلق قصت اليوم بعلق قصت اليوم مالتي نعديب أبي لما تصنع أبي له نعديب نعم ديب نعديب حجي تعال وتزحت تسن عديب أبي له تدرج جبنا دي ولا تي ودي جاكنس نعديب نحن أنا عيحت تننا بس كيف تاجي زخبوا لك فترة ساعات أول شيء أنا عيحت تني وانت هدي خاص سلسلة دقيقة دربي خالد الله خاص بيتك خا بسرعة سوق قوتك قدف سوون ترى استخاصي لا بوليس كيف وجه حويستو بجخ أول وجه بقى حرينا بقى قدفوا ننو خينا رمى حاجة حدنا نمو ده حنجز عندي كده عارف كده حاجة كده لحد كده مثلني صراحة حد صرت نقولكم زحت الزدلية بقى حرينا نحفتي زحت الزدلية نعن حتتنا تغيراتكم من أبنائكم تربيجوا تزانق عاد يلا فجيت تمر تزانق كتحت الدليل خو نعنا رغبنا جزام مش نخفت لنا
أنا اللي خو في اللو شاول اللو مريلو كده سكوا واحدكم حتتو تاهم داول مجكم تين تبلو تايراتكم تزانق على سا جز أخي في تاهيوا تاي خون انتي تقول لها وجحوي كمي موصل وجحوي تزقد سكوت فراتي الحوي ويلكم تزقد اسم الاختخام محلافي نوع من لا سيكون حسب فراتي الحوي نعخذ زقد سكا ملسي كمي يركا قبل ملسي تهد نزبها خا كمي يخيدالو البروغرام أنسب نحفتي كله بروغرام كمي يخيدالو لو ما أنت مش بعجا مسرت تي زون سي دي جلز بحال تعديلو صباحك دي دي اي دي دولو زي قد الساعة شمونته مصو تباهيلو مالو الساعة شمونته كابتي متي دولو انتاي تريفولو انتاي كسعبي كندي جنزب تواتيو بزقبا كاتاتولو ونحر عقم هالليون كوينو نقوه تسيوم كاتر تسيوم قون تسرحهم معرسوه مسعارو تزي كوينو جن نسخات سرح قون نسرحكا توسخ نزنن نستزارب ختملس بعلم فلتو انتاي قبرتيوم كنا الأفكار تدفع ملكته كان يلكع بقى عصو رسعوا منه سلامتي أخم ترجع بزعازهم صلاة زيهم تزارب بالله ميلي حسب بازارونا يا جماعة سنة احنا ندي له مسلكا نحنا تسرح له سرح نري لنا ترى دي خاني كم زعينة ترانسبارنت كمان يلان كم زعينة اوبن كسرح كمان يلان عبد خد كخيط كون تركوا يدخلني خا حنت بحنتي يوم تصابات أو ترى دي قالوا حنت بحنتي ولا بيجي أنا أقول خده كن دايما تسكع على كن سكرين شوتار إني قالوا كله تصفي في سرهم ترى دي قالوا ترتب السنتيم ماسي قال شلل دبها النجار كمان يلا نفسه كف سنتيم كتير في متصابات أبوه even نتما وده لو سواتي متصابات أبوه برسيتن قلن أنا خمسة عين السرح رأي فلتني بروفيشنالاتيم ترى دي قالوا اليوم كم عين السب ليتن معلتن الناس روح خلوه الفي قامشت ود قامشتي سد ود سدي قفح ود قفح تعاقبهم بون جلخستي روعلو متى ما وزي كوارا زيلك عدل كتبه ما يتخيلني خا ترى دي قالوا سيكو عجي صوبول قلد بحر يلن سبنا الناس يخطوا بزح ترى سرع أبزي لوها حنتي لو أمدي خيالات ولا ربي تناح قوي أنا ربي حجي نحن تاني مسكر ربع كنت على مسيلك ولا أنا سمعتني أتين لو كنت على مسيلك إنه نجز عندنا حجي درفوا له تزانق وك حتى زدليق نعنا يحتتن بك بس درفوا أنا أقوالي جوج عارف في اللحوي حسب أبجع تايس كناني حق له تاي مسيلكم بتاعك أخبره ده أمر رايتم منه ترديك له هم حواد تفاعل كم كانت تتبعت الزبالة حادث بسنة سرعة مالتي محواد كنزه هالك تحيهم خمي كم يبتيحهم انتي تجبيرو انتي تجزيو انتي وتعي له حتى كاكو مسلو كستاكوي حقوكوي بحرقوكوي ومتى إلى حدا جنس هرقتي كم قالوا ودلهم كمزي قال خلك خلقن وعيس معك انتي حزب مسلي حسامو نون عيني حسا حتى انتي حزب مسلي حزب مسلي واحد أبي الله خمي الله قال خبلا حدا متى خمس خلك مسلو دي كم تسرق تاجت لو انتهي نجرابي رينا خنسرق بحق ما تخاجن مشاكل برتع ومت عندي تهات ولا بقول دخون نجر ما تها انت تجيرو كم يخيدالو انت يجزيهم امتى بتيحهم إلى حتى كاجن قد نزمالتي زخون خيس مع زخون خير أخاجن خمسة ناولك خمسة خلقن موريسنا عنا تهلا خنا دامبر أفتنا دوم مستوي ودينا قال خمسة غيرنا كم زخون أين خلنا قال مالتي حبا نن عن حبا عجي في جوجاوي كحتكم مسكه مالتي احنا عزي انا جروب انا يري الله خندي انا بطعمي زوجين بايزوي زبحال زلو وصيمكم خزاربو خلو تزريو سلازريو زلو انا يسمعن اندي ايسمعون ايكونن جن انت على مثلا سوق بولو تباهيلهم ضمن حاجه سوق يلو مالو مش ملسا ايهابن سغا حجي جوجو بقى دحن قدفو منظم زتصارفو زلونو طب بزي كبرت حتى زلو مقدفو تهزبون كفلت يدلي زلو نغراتي كفلت يدلي زي نغرم انا زي نغرم نن صقم ولا هذا من عدس كلك انا نغركم انا نحن نغركم حساب ديهم صبصاب ديهم ديو صقم ابن انا زي نغركم شمونت ميت كنتال بلكم الله نحن كنتال بجعه الشهر بعوا اربحكم ابدا صحفوا تعرف ገንዘብ كان ناي تيك توك بنورمال تزواجه أبيبال أبسلستيو كا ألو مسانا نحنا جن إزي وصي زلو ناي شمون تميتو كنتالن تمليسو صبصابنا رسيتنا ركبومنا نوري غير عنتوي رسيتها ركبومنا كلنا سئلنا ركبنا بزلنا نرس ولا سومس رسيتنا يخلص جزء وس ركبومنا بوشتس تركبنا لنا نحنا جن نحنا ندل زلنا
መፅኦም ብቪድዮ ሰሪሖም ነቲ ህዝቢ እንታይ የድልዮ ሰሚዖም ፀብፃቦም ተኣኪ ኣዲስ ኣበባ መፅኦም ምስ ረከቡና ከዓ እዚ ምሳና ዘሎ ገንዘብ ክንሰደሎም ከላ ከዓ ምሳኩም መፂና ህዝቢ ከምዝን ኣብፅሖም ኣለዎ ሞ እቶም ናይ ዳባ ደለው ህዝቢ ከዓ እዝን ዝለው ሞ ከነውርዶ ዶ ኣይከነውርዶን ክንብለኩም ኢና እምበር ንስኹም ስለ ዘፃደፍኩምና ተፃዲፍና እቲ ገንዘብ ኣይንሰደድና ሓታትን ተሓታትን ዘለዎ ነገር እዩ ተሃዊኸን ዝደፍኦ ተደቢረን ሓፍስኦ እዩ ትዕግስቲ መራርያ ፍርኣ ግን ምቁር እዩ ስለ ዝተዓገስና ኢና እምበር ክንደይ መሰናክል ከይዱ እቶም ኣብኡ ደለዉ ኮይትኩም ሕተትዎም መወዳእትኡ ግን ፅሩይ ሰርናይ ህዝቢ ከመስግን ሪኢኹሞ ስለዚ ዜርካ ፅሩይ ዶንጊና ዶ ዶንጊና ንሕና ይኮናን ግን ዶንጊና ኣብ ዳባ ዘጋጥሞም ነበረ ኣንቶ ያብ ላይፍ ሪኢኹም ይኹን እንታይ ኢሎም ይዛረቡ ነይሮም እንታይ ዓይነት መሰናክሊ ሕሊፎም እንታይ ዓይነት ገይሮም ከዓ የብሉ ነይሮም እዚ ናይ ቲክቶክ ንሕር ዘዲኹም ከዓ ከነምፃልኩ ኢና ብስክሪንሽቱ ንንኑ ከይተረፍናሲ ኣብ ገዛኺ ብጌጋ ዝኣተወ ኣምፅየ ኢልና ዓንቶ ይስስ ካሜራ ገልቢጥና ነርኩም እዮም ንንኑ ባዕልኸ ሪኺ ምስ ሻውል ኣነስ ኣይፈልጦኒ ከመይ ገይረ ከሪኦ ነዚ ህዝቢ ኢልክ ስክሪንሹት ከመይ ኣምሲኸ ትፈልጥ እየ ክሳይ ዝብለክ እስኺ ስለ ዘይትፈልጥ እየ ድብለክ ዘለኹም በርቶም ካልኦት ከምፅኦም እስኺ ግን ከመይ ገይሩ ኣይክእሎን የልክናስ ሻውል ብውሽጢ ከይድካ ኣርኢ ያልናስ ናትክ ከይተረፈሲ ዘይትፈልጥ እየ ከለኸማ ንስኺ ጓል ሃገረ ሰብሲ ኩሉ ኣምፅኦሞ ስለዚ ሕርካም ዝጠፍእ ሰብ የለን ኣነ ብፍላይ ፕራይቬት ኣነ ክነግረኩም ካብ ክብረተይ ንብረተይ ክሸይጥ ድበልፀኒ እዛ ትኸይድ ዘላ ገንዘብ ከዓ ክብረተይ ስለ ዝኾነ ጠጠው ኢለ ዘለኹ ሕርካም እንትኾን ከጠፍእ ማንም ሰብ ኣይደለኒ ዛስ ኣበይ ገዛኹም ደቂስኩም ደይኮንኩም ንዓና ሕጂ እንታይ ትገብሮም ሰሙን ሙሉእ ክልተ ሰሙን ሙሉእ ንዳባ ናብ ገለ ክንድብል ዓይንና ዓንቂሉ ደይቀኒ ክንደይ ሽርሕን ጉርሕ ተፈንጢሱ መፅኡ ዘሎ ድክር መሰበልናዮም ግን ተገምጢሎም ሕጂ ተን ማካይን ፈቲሖመን መን ኣሲሮውን እኮ ንፈልጥ ኢና እዚ ኩሉ ከይድ ደቀነየ ግን ስቕ ኢልና ክንከይድ ከኒና ስቕ በቃ እስክዳሓን ይኺዱ ንሕና ስምዒታውን ከና ደገ ወፂና ምዝራብ ጠፊእና ድዩ እቶም ኣብ ደባ ደለዉ ሊኢኸንዮም ደሉና ግን ኣብ ሓደጋ ስለ ዘለዉ ፅባሕ ንጎ ዝኾነ እንተኮይኖም ሬፕ ወይ ሓወይ ከምዚ እንዲ ነይሩ ኢኻ ክትፅሕፍ እምበር ወላ ሓንቲ ክትገብር ኣይትኽእልን እያ ኩሉ ሳዕ ግዜያዊ ስምዒት ከተርቡ ሂወትና ኣይተእትዋ ብሓዊ ግዜያዊ ስምዒትና ክነርቡ ደገ ወፂ ክዛረባን ነቶም ኣብኡ ደሎ ሰባት ሂወቶም ኣብ ሓዊ ክእትዋ ኣይደለኒ ሓሳ ብዘይ ባሕሪ ወላ ሓንቲ ትርጉም ትበሃል ይብሉን ስለዚ ዝኾነ ነገር ማቹር ኮይኑ ዝኸደ ይፅቡቅ እቶም ብስነ ስርዓት ተሓቱ ዋላ ብቅዳይ እንዳዘር ሰናይ ሕድኩም ነጊሮኩም ትማል ዳሞ ኒካ መፅየ ክዕደል እዩ ኣትይሎ ኢለኩም ሎም ንጎኻ ሪኢኹም ተዓዲሉ ኣትዩ ስለዚ እዚ ዝሰልዲ ከዓ ትደሊ ዲኹም ፀገም የለን ብፋክትሩ ብሕሳቡ ብሙሉእ ኣብ ኢድና ኣሎ ተረዲኩም ጥራይ ይመለሱ እዞም ሰባት ብሰላም ይመለሱ እስተሎ ገንዘብና ከዓ ክነውርዶ ከለና ከዓ ፀብፃብ ጌርና ክንበኩም ኢና ፀገም ይብሉ ቀዳምነት ንዕኦም ክንሰደሎም እንተኮይና ግን እቶም ወሪዱ ዘሎ እንታይ ዋትዩ እንታይ ወፅዩ ፀብፃብ ምሰምፁልና መፅኦም ንዕና ጠርቃምና ኣይኮና ብሙሉእ መፅኦም ኣብ ላይፍ ኣትዮም ክዛረቡ እዮም እንታይ ወፅኦም እንታይ እትዮም ምሳና ጠጠው ኢሎም ስለዚ ዘይምህዋኽ እንታይ እስከ ጎጃ ዓርኬ ኣብኣ ክምላልካ ይሕዋት ማለት እዩ ኣብ ዘለኹም ሕሰብዎ እሞ ንሕና ፀብፃብ ኣቕርቡ ይኮና ተባሂልና ንፅረፍ ኢና ዘለና ተወለዱ ኣብ ነብስኩም ጌርኩም ሰድዎ ንሕና ግን ህዝቢ ይዓቢ ወይ ድማ እቶም ዓበይቲ ይዓቢልና ትቢልና ማለት እዩ ኣብ ከምዚ ሓሸው ክንወድቕ ኣይደልናን ከምዚ ኢልንዶ ከምዚ ክንብል ኣይደልናን ገለ ማለት እዩ በቃ ሓንግረፎ ሶም ከመን ብዓብዩ ዶ ሕልፎ ዘሎ ብትክስርት ንዓኹም ተፀሪፍኩም ፅናሕ ጎጃ ዓርኬ እንታይ ከይልኩም ኢልና ናይ መን ፀብፃብ ኢኹም ትብል ናይ ቲክቶክ ጎጃ ዓርኬ ፅናሕ ድሓ ክነግሮም እዩ ከምኡ ኢልና ትንቢልና ማለት እዩ ስለዚ ብስነ ስርዓት ብሬስፔክት ማለት እዩ ኩሉ እቲ ነገር ንገብረልና ብውሽጢ እዚ ከምዚ ጌርና ክንዲዚ ገዚና ከምዚ ኢልና ክንነግረኩም ኩሉ ምስ ተወድአ ኩሉ ብሰነድ እኳ ተሓዝ ኣሎ ቢሮ መልእዎ ኣለዉ ገለ ገበር ኣሎ ኩሉ እኳ ኣሎ በቃ ሎማ ዓንቲ ክንዚ ገዚናስ በቃ ክንዚ ጌርና ኢልና ክንነግረኩም ሽዑ ክንፅብዒት ከምዚ ጌርናስ ክንዚ ጌርና ክንብለኩም እቲ ዝገበርናዮ ኩሉ ንገብሮ ኣለና ኩሉ ነብሉ ኣለና ማለት እዩ ሽዑ ኣብ ናይ ሓደ ገዛ ከፊትና ከዓ ኩሎም እትዮም ነዋፅ ነበርና መፂና ኩሉ ፀብፃብና ክንዲ ዝተዋፂና ክስቶ ክንዲ ዝተገዝኡ ኩሉ ወላትዮም ንገዝእዎ ብክንደይ ገዚኦም እንታይ ገይሮሞ ሽዑ ኣብ ሓደ ላይፍ ኣቲና ኩላትና እትዮም ንሰርሕ ነበርና ነትዮም ህዝቢ ክነብርሃልኩም ኢና እትዮም ቪድዮ ቆርፅኻ ቪድዮ ቆሪፆም ከዓ ክነግርኹም እዮም ማለት እዩ ካብዚ ወፃእ ግን ከምዚ ኢሎም ካብ ሕጂ ንሕና መላሓስታ እውን ሓጭር ኣይኮነ ማለት እዩ እቲ ዝግብኦም ጎረመስ ክንህቦም ኢና ኣባና እምነት ኣለኩም ይሃልኹም ከምቲ ናቶም ተሓሳስባት ኣለኩም ካብ ሓንቲ ይብለኩም ብትስኹም እንዳሓሰብኩሞ ተጓዓዙ ባሕና ጆኹሞ ፊልድ ዓርኪ ከመይ ኣምሲኹም ኩላትኩም እንታይ እስከ ከምዚ ገመል ጉዕዙ ቅፅል ከልቢ ከዓ ነብሐኒ ረዲኹም ንስኹም ኣጆኹም ኣነ ማንም ሰብ ማለት እዩ ኣብዚኣ ናቶም ዘረባ ገለ ስለ ዘይኮነ ኣይነ ወርዳኣ ንእስኹም ክትውቀሱ ከለኹም ማራ ፀገም ኣሎ
تنكف خلهم ولا شيء كذي زي بعدين هون أبتحت قينا يسمعنا يبلنا تمال بعد في اللي يكون ربي بجفتر وجوب كلاتكم بقى أبس نسخان وعلى غفير اللي ستخص لا بالكافي كم هي حد فكر إيه كان ريال ساقم تبهالي بود حجي ني دا ترحس جبنا تقينكم أنا ساقم تبهالي بود مسام ني تنكفنا تحاورنا ولا ساقم يقولنا أكاونتهم كأخنا حتى نغيرنا بليز أبكم ممكن بتسع سيدي لنا أكاونتهم صحن تجزيات أكاونت معزة نورمال نجار ما نمسك كابزي أما تشوفهم سرقت روج له تبلو مزلقهم أنا بلكم على بتم كحتي بحق النتكا نظام سوات اليوم جنزب نعمة تقبلهم ناتكم من قد جيركم سدود وصرح لأنه بلكم يانا ما نمسك سرح غير سبيل ما نمسك كابزة تحت زلنا كواي جميرك لازم نقول له نقدفوا بجاهم مرالو ما يتصبروا لنا بسلام كسرحوا بجاهم حرايلو أنا هنا بقولكم سنحنا زاني حاجة ترى تود أمبر ولا حموم كمان كي تعجزوا هزب تعجزوا يفطني كي تعجزوا ولا في لخنا نقولكم ولا إنه نحموم ولا كي تعجزوا واي مويته حاجة وجع كده مسيلك حسب أنا قلبي تسؤول قلبي تخمي جري جانا زي بعدين أنت في لي مو تأجنا نتهم بيخم سرعوا ولا خم أنت كون في لي حسب زاربني في لي كنقرك حادث أنت رأت تشجيرو كحجز كخل ألو كل زهزبكو إلكم أبونا هنا دلنا نبونا هنا نأمنكو إلكاي نزوم إليت كم عسرت بتابع تدري بوسحو نورامات فجر ودفجر بس هنك زي حاجز دللي يسب بنش لي حاجز هوت كزر دخل رأي وند زجيركم مرلهم شو ممكن متكونتال نبتي أندبات متي تريد حجزون يركم زجيرهم متنيرو كنا يتأمي حدر نبرة قلعة تدري حدر له بحج خاء تكال عيرون دخل متسأل تردي كان في لحنسب نو سمعت حنسة أتروب عتك كنا ركوا مروب حنت عتك نزيهم سبازيهم سي حدا ولا فوس محلاسي بيدو خفيت عقب زول مالدي حدا بلكن هبزي شاركم لغه الناسي العلم 200 قال شح حساب ريو ترديكا العلم 200 قال شح كابديوم العلم 200 شح حسابسي ولا حدا سبسي تسكتب طريقنا يلو دماغو يلن تطابق حدا سب كسن وا كم يجي ودفهم مسنا الحمد لله تقولوا مسنا حنو عمساين قدسوا لنا جينكا اتيوم اجوهم دبلغه حدا بيدو خفيت سي دايتو مالهم ربي حوي كنغركا وما سلاز ازي اخذ انا حاجه لك اقول رب حوي حمومات عينا حق زيهم قدو دلو انت اذا نحنا بقى كم سبنا مالتي كشلت غشي 16 15 قرشي بزي قدس كنواطينا تغوسغوسات انتغالجن ناقوم حلفوا نفتيهم سرد دلو سمش اموناتهم استخما حجزوا حدا ورح تقبلنا حزوا ندخل نقل سرعوا تريوا يولهم عندهم العلي 3 4 ولا يحتاجوزهم تاي قبر لمالو حجزهم من حجزوا بعلم فطوا مالتي سلاز نحنا التزبي أنا سي ربي حوي أنت ولا ربي ورا نربي خنقرو أنا نبعليسي كابناتي كزارة بكسب كابناتو خزارة بندي ودشوي أنا نبعليسي كابتن زينة براني كابانكي أو إيه سديدة كابانكي ذاتو زيوم سبك فلت الكا زيت ده اللي مخانين بر أبز مسكر ونزب صحينا برنا لكن كيف أنا إز نجرز مسمته يفلت تبهيلو نفتون قرب تسديدو دس زي بلك أنا جر مالتي ولا نتسبسي مودس للصبر وطراي بقى يفلت أكون أتهز بقطاري وهم أتهز بقطاري وهم زين تاقم كل الدولو تهز من دقز دريم دولو مالسي كم سرقت يوم كبار كله سي حدث أوكي بعيني ثريو يوم سوم كل سرقت خلنا مسؤولي أنت هيجيب لك أخذ الكيكيل حدث بحثت اوكي اسكت انا طرس ولا حتى مو مسؤولي مش كم زيالو مش سبسي نحن مرة سب مش مسؤولي وسلدا بيالو دويلو حتى بخما يسرقهم تجيب لك انا خولك مسؤولي يقولون حجي في اللي انا ستايك لك عم دلو مسيلك في الحوي الصوم قدن يوم اب جيجا سلازلو قدن يوم حجي بزعبات ناتهم جيجا وقول حفر رأزي ناتي يكحزو في الحوي اوكي جود اذا ناتكا تصبو جن مع سي زيادة قولي حد كم زنسوم دقوا عرضوا كم زنسوم زاربوا زلوا يكونه already كابتي كبلوا دقنيو نعوم كتأراطرهم دخل ديكونس نعوم كتأمامنهم دخل نتخبلوا دخل ملحسهم كحيهم دخل سي already حد أمامهم كتعميم نهاية السرعة كاي السرعة كوسيب قالك واق روعيلو عبز ماس ميديا السطرة ديكونس توسخ كمان كلا حاجة زدلي سبت أكيد خلص انتي نكبر موز أوكي نزوم سبات زيهم كأ بقص أم مسيهم أمناتهم أكاونتهم سن بدلياتهم بدلياتهم سب حجزهم ددلخ أي زارو تبعيلهم
كابتي ሕብረተሰብ ከዓ ካንሰር ደለዎም መፅኦም ካልእ ፀገማት ደለዎም ሰብ ከዓ መፅኦም ከዓ ኣካውንቶም ሓቢሮም ከዓ ሰበብ ብወገኑ ከዓ ክሕግዞም ውዒሉ ተረዲኻኒ ኦረዲ እቲ ራውንድ ዋን እቲ ናይ ቁፅሪ ሓደ ጉዕዞ ናይ ሎማዓንቲ ናይቲ 800 ኩንታል ተጀሚሩ ኣሎ ብድሕሪኡ ድሒሩ ዝስዕብ ገንዘብ ከዓ ብኸመይ መንገዲ እዮም ክሕገዙ እንታይ ተሪፍዎም ደሎ ምስቲ ህዝቢ ተራዳዲእኩም ከመይ ጌርኩም ከም ትሕግዝዎ እቲ ህዝቢ ከዓ እዘራርብ ስለ ዘሎ ናይ ኩሉ ከዓ ፀብፃብ ከዓ ንህዝቢ ትሕብሮ ህዝቢ ከዓ ብድሕሪኡ መኒታ ሓሳዊ መኒታ ሓቀኛ ይፈርድ ህዝቢ ኩሉ ግዜ ሰማዓይን ተዓዛባይን ጥራሕ እዩ ንህዝቢ ሎማዓንቲ ጥዑም ተስሚዕካዮ ምሳኻ የንጨብጭብ ፅባሕ እንድሕር ደጠራጥር ረኺብዎ ከዓ ፅባሕ ከዓ ንዓኻ ግልበጠካ ህዝቢ ዳ ህዝቢ እኮይ ንህዝቢስ ብምንታይ ኢኻ ምክተእሙኖ ትኽእል ኦረዲ ዚ 840 ሰብ ምሳና ዘሎ ነዚኣ ሰሚዕዋ ኣሎ ሶኬ ጉድ ኣብቲ ናቶም ገዛ ከይዱ ከዓ ብውሉ እንደብውልን ክሰምዕ ከሎ ከዓ ግድን ይክጠራጥር ስለዚ ነቲ ህዝቢ ኣገዳሲ ዝያዳ እቲ ህዝቢ ከዓ ፅባሕ ንጉሆ ኣቡንካ ጠጠው ድብለሉ እቲ ህዝቢ ድሓቶ ደሎ እቲ ህዝቢ ድደልዮ ደሎ እቲ ነቲ ህዝቢ ዘድል ደሎ መሳለጢያታት ኩን ኮይኑ ንህዝቢ ምዝሕበር እስኻ ፕራውድ ኮንካ ፅባሕ ንጉሆ ኣፍ ልብኻ ነፊሕካ ንክትዛረብ ብቁዕ ኮንካ ንሶም ከዓ ርእሶም ዘድንልሉ መንገዲ ከዓ ብዝፍጠር ተወሳኺ ኣብዚ ክትዛረቡ ዝፀንሐካ ኣነ ይሕግዝኒ ኣነ ይገብርኒ ኣነ ንምንታይ ከምዚ ይብሉኒ እዞም ሰባት እዚኦም እኮ ጋዓተይ በሲላት ሌላ ዓለለ ትበሃል ሰበይቲ መፍተቶም እሶም እኮ ረብሓታቶም ስለዝጎደሎም ኣብ ገዝኦም ስለኹም ዓይነት ስምዒታት ስለ ዘይተተግበረ ጥራሕም ዝዛረቡ ደለዉ ኦረዲ ኣብቲ ናይ ሓገዝ ዝግበረሉ ዝነበረ ሰዓትን እዋንን ግዜን ከማን ሽዑኦም ምጭብርባር ጀሚሮም ጌና እቲ ገንዘብ ኣበይ ተዋፅዩ ክንደይ ኣብ እንዳመን መኒ ተቐባላይ ጌና እዚ ኸማንሲ ጌና እዚ ህዝቢ ጌና ህዝቢ ኣብ ምውፃእ ከሎ እዮም ኣፎም ምኽፋት ጀሚሮም ነዚ ክርዳእካ ንሕርደይ ክእል እንተኮይኑ ካብዞም ሰባት እዚኦም እንታይ ኢኻ ክትመሃር እንታይ ኢኻ ሓገዝ ትደሊ ዘለካ ህዝቢ እንታይ ኢኹም ምልሰሎም ነዞም ሰባት እዚኦም ሶፊ ኢላሓወይ ሓደ ግዜ ሲ ርዶ ይላዓልካ ኣነ ካብለካ ኣሎ ንሕናሲ ክነይረካ ኣነ ብፍላይ ከም ፊለ ድሓን ኣብ ናይ ሓገዝ ብዙሕ ተቢለ እንዴ ድሓን ዋፀ እየ ክንዲ ኣለዋ ኣሕዋትና ገለ ብውሽጢ ማለት ብዘይ ምጥቃስ ማለት እዩ ክንደይ ዝተጎዳ ኣለዋ ብውሽጢ ሲ በቃ ገዲፈ ኣለኹ ዝበላ ናብ ልበን ንመለስናየን ንሕና ኢና ኣነ ሕጂ ኣይሕሱን እዚ ናይ እዚ ወላ ሓንቲ ፀገም ትበሃል እሶም ኢሎምኒ ስማዕ እሞ ንሕና ሲ ኣይኮነ እንዶ ከምዚ ዓብ ነገር ባና ተዛሪቦም ሲ ብኾነ ሸይ ነገር ተዛሪቦም እዮም ግብረ መልሲ ንህብ ማለት እዩ ኣብ ከምዚ ድሕር ኣይንብልና ግን ንብል ደለና ሓንሳ ጥናሓሞ ሰብ 5 ሚልዮን ሓጊዝካ ወይ ድማ ሚልዮን ሓጊዝካ ጅግና ኢሉ ክጠቃዓልካ ከሎ ኣብ ፅቡቅ ማለት እዩ ኣብ ሕማቅካ ካብ ፅቡቅ ሰብ ከፀልመካ ሰብ ከም ዝኽለካ ከሎ ስለምንታይ ድሓን እኮ ባና ሞይ ተኣማመን ድሓን ወላ ሚት ከሚት ማይእመነና ግን ስለምንታይ ከም ሕቶ እንታይ ጭብጥለኩም ኢሉ ዝያሓቶ ወላ ደይቡ ሓደ ኣትዩሲ ጭብጢ ርዩና ስርቂ ማቕልዎ ከም ዘለዉ ወይ ድማ ከም ዝገብሩ ከም ዘለዉ ሲ ጭብጢስ ኣርኢና ኢሎም ኣነ ኮነ ንዖም ይኮንኩ እንዳሓቶም ዘለኹ እትዮም ፀረፉና እትዮም ዝኾነ ዝብሉና ደለዉ ናቶም መገዲ እዩ ፀገም ትበሃል የብሉን ድላይቶም በሉ ኣነ ድብለካ ዘለኹ ግን ሓደ ሰብሲ ካብዚ 800 ለና ኣብዚ ሕጂ ጉረፎ 800 ብዚ ቲክቶክ ንሰርሕ ኮልና ልዕሊ 100,000 ሰብ ርዮም ካብዚ ሓደ 100,000 ሰብ ኣትዩ ንምንታይ ጭብጥለኩም ድዩ ከም ተረቕዎሲ እንታይ መረጋገፅለኩም ኢሉ ክጣበቐልና ዘይክእል እዚኣ ናቲ ንፅር ትሑት ስለዚ ናይ ሓደ ሰብ ኣጆኻ ንዖም ኣይትጎደሰሎም ኢሉ ክጣበቐልካ ከሎ ኣብኡ ኣትኻ ክዳረገመልካ ኣለዎ ኦኬ ምሻለካ ክንዱ እኹል ውላድካ ይትመሓዝ ዝብሉ ስላ ኮነ ወለድና ኣለዉ ሽዑ ግዜ ዳ ወላ ውላድካ ኩንዳ እምበር ክትምሕለሉ ይትኽእል ኢኻ ግን ውላድካ ብኸመይ ክትሓተለካ መሰልካ እዩ ወድኻ ስለ ዝኾነ ሓደ ሰብ ከም እንዳበሎ ኢልካ ጌጋ ተገይሩ ክሽፍነሉ ይትኽእል ኢኻ ግን ከዓ ተሓተሉ እንታይ ገይሩ ብኸመይ እንታይ ጭብጥለካ ትብሎ ማለት እዩ ስለዚ እዚኦም ሰባት እዚኦም ኣይኮንኩ ዓየት ኣገዲሶምኒ እትዮም ህዝብናትና ግን እትዮም ኣብኡ ኮይዶም ሓሳብ ድህቡ ወይ ድማ ኮይኖም ዝከታተሉሲ ከም ተሰረቀ ዘይኮውን ምሻለካ ኣጀንዳ ኣውፅሎም በቃ ሰሚዐዮም ከምዚ ክመቕልኹም ክንመቕለካ ሞ ንዓምሳና እቶ ገለገለ ብሉኒ ገሊሎም ዛረቡ ማለት እዩ ከምኣ ከም ዝበለካ እንታይ ጭብጥለካ መን ይበልኩም እብል ሕጂ ስማርና ምሻለካ ተወዲእና እንዲ ትመስ ገለ ስቕ ኢልና ንሕና ቀቢልናዮም ድሓንሶም ይዛረቡ ኣጀንዳ ነሲኢና በአነ ዛረባ ኢልና ሸል ኢልና ንዐን ናይ ህዝቢ ግን ከም ሰብ መጠን ክጣበቕ ግባእ ነይሩ በር ተፀገመ ካባና ሓሊፍና መን እሞ ክሕግዞ እንታይ ንሕና ሸር ንብል ንሰብ ትዋጋ ንኸፍሎ ብዘይገድስ ድሕልፎ ዘሎ ዋጋ እዩ ንዓና ዘገድሰና
ግን እቲ ህዝቢ ግን ኣብ ከምዚ ናይ ባሓቂ ኣለዉ ብኦም ድሕር ኣይንብልና ግን ክንደይ ኣለዉ ካብዚ ናይ ሓገዝ ደንሰሓቡ ማለት እዩ ክንደይ ኣለዉ ፊላሕወይ ኣለዉ እቶም ንሕና ዘለና ፀገም ይብሉን በዓል ቲቲኤም በዓል ዲያና በዓል ሳክ ኣለዉ እሞ ኤሪላቭ ዕድል እስካሃቦም ይዛረቡ ንሕና ኣዛርቡ ንኸይተዛረቡ ወይ ኤሪላቭ ወይ ትሚት ወይ ሳካ ወይ ዳንያ ትምኒት ሓሳብ ኣለ ክዲ ትምኒት መጀመርታ መፅያ ወሄድ ትምኒት ዓፍና ኦኬ ዲኑ ወይ ኤሪላቭ ዛረብ ዲ ኖ ኣይዛረብ ኦኬ ሳካ ኣቐዲሞም ዝሰደዱ ወይ ካ ምስለኒ ስሒብኩሞ እንዳሞኦም ዲ ዝገዛረ ከምኡ ይገብር ኮይኑ ሰብ ካምፓዳ ዲ ጥሩን ኣለዉ መስለኒ ሶሪ መርሓባ ከመይ ዕድጊ እግዚኣብሔር መስገን ሰላም ድኹም ኣምላኽ መስገን ሓቂ ዘረባ ከቢድ እንዲ እዚ ተሕልፍዎ ዘለኹም ናይ ህዝቢ ሙሉእ ሓላፍነት ወሲድካ ኣነ በዛ ነፍሰይ እዚ ትወፅዎ ዘለኹም ክወፅል ሓቂ ዘረባ ከቢድ እንዲ እዚ ተሕልፍዎ ሚት መግበራ ፊሊፕ ፕሊስ ገሌን ከም ዳጣሕን ኮይኑ እንዳእቶ ቀፅል በሊ ሕጂ ቀሊል ኣይኮነን ግን ኣነ ክሕልፎ ዝደሊ ንዞም 700 ገለን ዘለኹም ህዝቢ ሲ እንታይ ኣኹም ኩንኩም ምስ ዝዓመረ ትዕምሩ ካልኣይ ንዞም ቆልዑ ሕሳብ ኣምፁልና ምሕታት እኮኒ ሽግር የብሉን ፀገም የብሉን ግን እዚኦም ወሪዶም ድዮም ትሰርሕዎ ኮይኖም ዊን ሕሳብ ከምፅልኩም ገዚኦም ከብፅሕዎት መግብሲ ክንደይ ግዜ የድልዮ ዊን ገንዘብ ድዩ እቲ ኩሉ ነገር ዘሕልፍዎ መሰናክላሲ ኣይረድአኩም እንዲ ኮይኑ ንምንታይ ኣኹምኩም ጌርኩም ትርብሽዎም ህዝቢ ስለ ዝሕግዝ ዘለውሲ መምሳዕስዓ ኣይትሳዕስዑ ቀሊልካ ኣይኮነን ንኩሉ ግዜ የድልዮ እዩ እንዳብሓጎም ኣይኮነን ብትሕምፂ ኢሎም ደምፅዎ ነገር ስኒ ኣይኮነን ንዕኦም ተፅፊፍኩሞም ካ ነዞም ቆልዑ እዚኦም ስማንም ሰብ ትሕግዝ ሰብ ኣይርከብን እዩ እዚኣ ኩልና መንጨብጨብቲ ንኹን ካብ ነብስና ጀሚርና ማለት እዩ ይቅርታ ብዙሕ ዘረባ ኣይክልኛ ግን ነስኹም ኣጅኹም ቀፅልዎ ዋላ ሓደ ማንቲ ለነጢራ ናብ መሬታ እዩ ቴንክ ዩ ቀፅል ፊሊ ትብል ደላ ወይ ገብሩ على غير فيلي قبرو مرحبا عدلنا اخا حبيب انا الشعر هذا هو هذا بزخونه طعمي زي ما سكنوا كنا فعات خمسه حفنا زبلتاسي بالسب عنك في التسخين صار هو هذا اللهم انا كنت مسمر ناتو دي ولا ناتناي ما هاتو يكون تماليس كاتو ناتو